برنامه آسو نویجه افدم و حمود من و خوش به تماشاوان روزآوا تیوی ام ایرو سب خلک کنول پیش بری ونه برای تماشاوان هجا ام ایرو بازار عمود نه وکی بازار کی روشن بیرات ناس کرن گلک هلبستوان و جوان دیروکناس دوی بازاری دهنه ایرو یک جستونه هری سرکه یکو مهر خل دیروک اوجای کردی هلبست و نویسا کردی دایا میوان خلق ما ام ایرو به خلق خود بحثا کرتجیان اوی برهم و خبات نوی بکنی کو براستجی بسالانه گلکی تشن برهم و دولمند جبو ما دایا پیشکش کرنه میوان خلق ما ایرو مامستا و هلبستوان عاشق باراویا مامستا تو خیر هاتی برنامه خیرندار بن سپاسیا و اکیبا کارکر و خباتکاری و گشت گلکی سپاس مامستا راستجم گلکی کیف خوشن ایرو تو بی میوان ما تدما خوش بو ما وقتان دیه باشه مامستا از خوازم به پرسش دست بکه من دست بکه برنامه دجی گفت عمود وکی بازار کی روشنبیر هاتیا ناس کرن دهمان دمی ده گلک از بیژن بازار کی وسا هم روشنبیر جی هم جی وسا بازار کی دین ویجی هنه گلو افچاول هفت که کو علی کی بیژن روشنبیر و علی جی ام بیژن دین ویجی پردیدن هر دو جی چیرو که وه هنه باستیج یعنی بازار عمود بری ولایت مردین جبریا مردین بازار هری کبنار آمد هبو و آمود و آمیدی اف حرسی خوش کردونش بازار میدای کبنارن یعنی اوانات بریا مردینه ده و فرقش دبو بریا مردینه دشتا مردینه یعنی بازار تتنه بون یعنی و بازار کی دوری دستلاتداری ابو دوری حکمدار ابو یعنی خوینی ایگو لدیجی رژیمات سکنین ایگو خوینی دبون ایگو شورشن میگو تگری چون گیش کوچبری ورد بون دهاتم پاراستن یعنی جبولو انا كدور نيزي بنجي الي بنجي عشيري بنجي مالباتي دا عمود هي ايوه باجاري جو تير چاند به يعني چاندا پر به يعني جكوتي او چاندا هر جواك چاندا وهي هر عشيرك چاندا وهي اف پر چاندي گيان هفدو تناسكر بيگومان مجي دولمندك يعني جدل واگه از شويه خوارنه که چکیم شويه پنجی خوارنه گوتنه که بکیم پنجی گوتن تی گوتن افجی هلا روشنبیری وده يعني از گمان دکیم لگور وقت يعني راپرسینه که چه بو بری چند سالا ده هر چهار پرچه کرسانی ده بازار دیمین روشنبیر عمود درکتی پشتی سلیمانیه يعني او جي هجماره شنيه سليمانيه جي عمودي بيتربون چهار جاره هذا دواجي دين عمودي پر چما پرن براستيجي كسي ويج بر پر يعني جسدي نوتج ديني وي زانانه يعني كسن وقت به خودي بندن خودي سربورينه ديانه اصلا كدين بونن يعني نجيب چوكاني يعني حتى دين خوشي جودانه نوكي ابو باجار يعني پروان هناك بكالور استندن هناك دبستاني بلند بداوي كرنه ديين اصلا كي دهنجي مجولبونه دي واري فلسفي دي كيردرن و د فلسفه جیانه ده و خوزایه ده و دیروکا کبنار براستی باندوری افگشتک لپسیکولوژیا مروف عمود ده که هر جوان يعني قال لك الجور در دي كمان زانيار وروشنبير وهناك جي دين دبن يعني باشا مامستا سپاس مامستا ورد راسيجي از بيجم هر دما ام چوك بون دما متخواست ام هلبستا که كردي بخوينن ما دناوا پرتوکن کردی ده دیگری اما هلبس انت دیدن هر امچوک مناوی تبهستیه خوازن راستیش بو تماشاوانی ما برنامه ما بهتر ناس بکن نفش نو دخوازن ناس بکن تا کنگ ده دست بنویسا هلبس تا کردی کریه لیکولین کردی کریه کد دمکه رجاوی کردستان زمان کردی به تمامی هاتو بخدا خکرن راست بگومان د سالن حشته یکیده از خوندکار دبستانا ناوندی بکالوریا بو بس وجهي ما هلبست بعربي دنفيسين قبل ما جوالي خرد خوندن شبك لدان از دقريان ما مستمد قلت شما دقري من نويري بقولتها دور مجير قوت يعني شما زماني خنزانه بخوينه جمركو بتيبي عربي بنفيس ونبرز قري قلت شغل مدز بهلبستا كردي كير بتيبي عربي ومدادو يعني شروق دو دريج جبر سيبارتي مهب شاب وراس ونيتار يمين ويسار وحيات يا ازولو شخورتك چالاک بم جوانك چالاک بم يازي بم اليوان هواليوان تبلوان بم ياجي تيبي كردي از هينت كريم يعني مجي دادو كسي خم خوري تشتكي بتشتكي زور تنجي يعني مرة ديكار بددو مرة بجي مدادو وملي برسي كردي خورت كر ببارس وبوليسي كسمه مسلم تنمخو هني زمان كردي كر وجبر از جوي جواكا كردم وزمان دايكا من وبابي من كردن قال لك دايكا من بابي من اليكاري من بون باندور المكرن
تایبەت د چند و وێژەیە جواکە کوردی دیانی و د زمان دژی مخۆ پێش خست و مدا پێ حتا گەزگیام ئاستا ڕێزمانی و لێکۆلینên ڕێزمان و وێژەیە بڕاستیژی ینی ئەرێ پر زۆر و زەحمەتی دیتن ینی وێ چاقی قەدەخە بوو سالا حشتێ و شیشادی یەکەمی کورسە زمانی کوردی لە عمود دێڤەکر هاتم گرتێن ینی وێ چاغێژی چلو بوون گرتنێ مگەلک جارا چێبوون گرتم بوون نەزندانکردن بوون ینی ئەس دیگرتم چەند ڕۆژێکی ئیسکەنجە دانم و ئەس بەردەم ژبەر من نەچاندن محکەما دادگەها داگۆ لێپرسینێژ بكر كنت زماني كردي لا يعني جبر دقوتن يعلم لغة الغير يعلم لغة الغير مجبر أو زماني دن شيء يعني أو زماني جزهين دي كم شيء يعني ندقوتن ندها سر زماني وان زماني كردي بليف بكنجي بليف كرنا زمان جي زحمة رابو إجا من دادو ومسوز دا كذا مخد في زماني بيش خصم مسوز دا أزي خدمتكاري في ملتي في جواكي بمدفرده وشي قصد دستي مدريش ببا زي خوان دي خبقين مي از خودی وی زمانی در کردم و چه قصی زور و زحمتی جه بزی بردوام بکم و بهتر اجمرد بون هاندره بردوام کردن هر از دادم گرتن و زور و زحمتی مدیتن از بهتر هز دهاتم مخدا پیش قبل افشورش روجاوا جهات يعني بكرتايات صراحتهم افشورش روجاوا جهات وقت يكي جو 6 سال يخرج تشتكي آمده كريبه وكس خود يعني كسك البرشعوات تنه بزور وزحمتيا وببارس وبوليسي وجنوب كده شورش بدرفت شباب براسي ما خل بنكو ديوار تخص يعني تشتج مهات دي ساجي زانينجا والبيمانجا والدبستان واللبن دي كردي تشتج مهات مكرو تاروجا ايروجي از بردوام ومسوز دايجي او كسين مي خدي برا يعني خدي بيرو باوري دبلومين اي دبستان اي زانياري ابلن جوالات درن اني بردكن بريخو دبلوميخو لام از جبر اكاديميسيينكي جواكا خمج اكاديميا جواكا از دركتمه از يجي الگور سوزا خون بو از خدمت اوج باشه ما مثلا ارشک دور ده خوازم نرین هات تایبت جبر کو گله کی گرینگجی دو سال حیشته ده تبحث کر جبو فیربون زمانی کردی گلک زور و زحمتی هبون اشکنجه هبون گرتن هبون حتی بلا کس دهاتن ونداکرین ده نظام چرانو سوان کسانا چیه او عشق کو قدمی هبو جبو زمانی کردی جبو چاندا کردی گلک نرین جدا درد کبن دشورش روج آوای کردستان ده او عشق و حسکرنا کو سال حیشته ده گلو هین زندیار جم گله کردج بو فیربون زمانی کردی براستی و چاغه عشق چاندا کردی وجهه کردی زمانی کردی دل هر کردکی ولات پرورده بری گو به ولات پریز وقتی هین ولات پرور ولات حزه دل وان هاتب و چاندن یعنی لهمبري الرجيمان لحرجه برشي كردستان جي نرينا من سر هي جو ابتش دبو بتايبت جي بشي روجافا والعمودي يعني قابا جو نوروزك تشي دبو يعني جو باهتنا كشتن جي مذكر يعني زماني خو قابا جو كورس مددان ام باهتنا كشتن جي ما بدايه يعني اما او جوش او حسكرن او براسيجي بونو بيراني نجمر تا روجا ايرو لكسين ببلياين هر واركي ببلياين چاندي هنري اي وجي الزمان لبام ماي هاتي چاندن دليمته يعني او كسر دلي باب وكالات ماي اري بيك هات دي ام ديفيجن هن هيفيه ما بيك هات خوني ما بيك هات او كسر يا مادام ماي بمر ام تشقص دكن تيرناك از انا تم ديفيجن للجيم بالبرسيار يعني الجي روشنبيري وزانياري از باندكم از ديفيجن لبا من قال لك هي اللي قال من هي بر هي ومن هذا يخزي درفت جمرها بجوز هينج يعني او هيفين كما مسا ارشك هيفي ذكر بالتمامي بيك هاتن هيا نامام سته نا هين بيك نهاتن قال كي خوش يعني هيفي بيك هاتيه وبشي ويني هري خرط بيك هاتيه بو ايرو از دست بيك دي قام كتن دبستانا دو زماني كردي ما درباسي دبستانا كير از درباسي نوان كليل كيمي روجاوات وزارو كيمي بچوك من دالانا قاوا قومدي اوجي هيشتنا استا جو زماني خو وقت زارو كي خلكي سربستي بخوينن بي جو زماني وان بلكما يا الهب حربله براستيجي حسري من باريان وزغريا مقلق جاره من حسر باران جي كيف وجوشي يعني براستيجي لهين ما دميغو ما سازين ديواري روت ما داغرتن جي زانياري وزانستي وخندكارن وما مستشبون والرجاوا بلابوني هين اجا ام استي سر راستكريني د عالی زمان ده د عالی رزمان ده د عالی وجه ده دان برهف کرینه سر راست کرینه دیروکا ما وندای وجه ما وندای فرهنگا ما وندای براسیجی خلکی جمر کری بری ام شخور بکن هین امجی لسر وان بنگرین که خلکی آوا کرنه چه ما بست و چه نب ما بست یعنی چه اکثر و نه اکثر
دژمنە ئەم ئانینە سەر زمان دە دیرۆک و وێژە و زمانی خودێ وەکە میناک بۆ ئەمژی ینی ئانینە سەر زمان ئالیە نەرینی دێ لێ هەنێکاژی ئالیە ئەرینی دە وەک فەرهەنگێن ئینگلیزی و کوردی چێبوونش بۆ گەلێن ئینگلیز و خوێنی زمانی کوردی بکن و بی ڕەنگیانی جەمە ئەواناکی ژمەر بوونی ژێدەرین دەولەمەند ژێدەر و ناڤڕۆکێن دەولەمەند هەنە ئەم هێدی لەسەربانە ئانا پرتوکێک منەیە ئەوا وێژەیە کوردی لە کورین کردی 1000 براستی دور سد و هفته و نه جدرین تدی از بشار پنج زبان اجزای کردی عربی ترکی انگلیزی فارسی یعنی براستی جی یعنی دولمندی بنگه هیچ مره و اف شورش روش اوا بسایه وان پاریزوان ما وان شهید ما جی براستی یعنی در فتک مزیج مر چه کرنه بو ام ایجاب سربستی بکن برای دبن ترسیده بو انا سربستی راسته یعنی من بخوار راستی جی ازمت مای دمام بری از بیم عمود هفدیتین بتر بکم مگوت یا برنامه آسوین ویژه از چما به نویسکار کی زمانزان کی را هلبستوان کی را بکار بین 45 دقیقه همو جیانته دورده در باس راستی برهمه که دولمند امیرو گله کی کیف خوشن راستی مجيب كورتايد بيش اره كورتاي سرنفيسين بان يعني راستی دیروکه که دیروکه کی دولمند مام سارشک چه صدم هبو گوته پینوسا خو کرا پینوسا هلبسته گلک صدم ایش هبون گله کرد پر بحثت که دیروکه هر هلبستوان کی نافدان دناریم ایشک دیدیه زحمتیک دیدیه بویرک بروی رودایه حتی بویه صدمک کو او ایشهانه وکی هلبس بینه سر زمان گلو یا ماموسا آرشک چه بکو دست به که پیشی خباتن زمان تا درباسی خباتن هلبسته بویه لا دست به که از دست به هلبسته که یعنی از خوندکاری دبستانی بومین رفع یازدادم دهاو یازداد و چاقی یعنی هنگی بیرو رامان نتوی فکری نتوی پارتیتی لگل مهبو یعنی بتایبجی پارتیه که هبو جی کمونیست لگل مهبو وانا هنکی وک ریجوان رهبو خوندکارن حوالن وان هبو دبستانه ده یجامیجی خون نزیکی وان دکر بتایبت گاواگو عمل مال دهاتن مال ما تیپا خود برستر سترانه که کردی گو باوی مدگو ومرین دیوار بگوهن جبر دهاتن لبر پاجا چاودێریە ما دکردن ینی پرسگرێک دەرخستن ئەو زۆر و زەحمەتیانە ئەو بندستیا گەلی کورد و جواکە مە هشیاربوونا جواکە مە گۆدۆزە مافی خۆی چارەنووسی بکە ینی بەڕاستی باندۆر گەلێکی لمە دکرد ینی هێدی ئەو کێفراتێک دۆندڕێ مەرە چێت بوو وەک جوان مەرەژی هین دە ئەستێک نوح تێگەیشتنێ دەبوو ینی نوهاتی بوون ئەم هین تێ نەگەیشتی بوون باش ئەوەی کێفەراتی دجی دێ باندۆر دلێ مە و لمەژیە مە دکرد تێدەهات چاندن ji bo bi fedakariyeke mezin bi fedakariyeke mezin me ev kar dikir bê tirs yanî em dihatin girtin em dihatin lêdan li min didan digo ma tu naêşî min digo berê digo dengê qîra te nayê min digo deng tê we hûn nabîzin digo çima min got qîra bin desta her kes nabîzin wê çaxê min ev ji ê işkence didan mirim min digot yanî yanî me besiye çi bû ev kêferata hay û hestan hundirê me de xwe ava dikir وجا بپێشکەتنا زانینا مەڕێ ئەو کێفرات بپێشکەت ji welatperweriyê bû welatparêzî ji wêje perweriyê bû wêje parêzî ji çandperweriyê bû çandparêzî û ji zimanperweriyê bû zimanparêzî birasî jî ye باشە مامسا ئارشەک پرسێکی وستا دikeve mêjî însanan gelo mamsa ئارشەک dema ku yekem helbesta xwe nivîsandî bi elfebeya latînî bûn yan cî ya erebî ku natîpê erebî bû min nizanî bû gelê me soran bi zarevey me soran hene ew jî tîpê aramî te dî erebî nivîsin te heta salê çanda bû piştî çend salan sala heştê dawiya heşteyî destpêka heştê wekê bû meha yekê bû ez guman dikim ji heştê wekê me helbestekî nivîsî bi tîpên عربي أبي آرامي وبيبن كردي مجوهي خداني دلوفان وشاغي مبان خدي ذكر مجو شحقي تلمي يعني أبي رجيل إيجي ويدا ميت كان قد تبي تمام ست درباسي جل أمبيجن تيبين كوب زمان عربي تدرباسي تيبي لاتيني بو دما جو درباسي تيبي لاتيني بو ده حشتي ودوادي مدز تيبي لاتيني جبرتش وشاغي أزقل لك يدقريان ببارس وبوليسي حتى هفاليكي مهبو نه هفالي مبوج مد تمنوي مستربو بري هفاليكي مبو وشاغي بارتي يمن من حاددان خورتي مد شو روسيا يدخلن يعني او يا شو ايريفاني جرك وجهها كردي بخوينه مخابتي مگوش بو خدل ايريفاني سربستي هي پلك روزنامه كردي تجسرگ مارغا حاجي بشي نجمر از دستوني گتما چيكم بشي ششما هاجمرشان همجي او هفبنديا كوا أرم شمبيري رابطة كوال المثقفين الكرد لبيروت يفبو رسالة حشتة ويكيد أشوم ويجي
او پرتوکین جگر خوین دخوندن از جوان بوم نتان مزبم از 2 ساعت 3 ساعت الورد نشتم مش خورد دخوندن مبرانبریا تیپ انگلیزی و ای کردی به دور دکرین مثلا میناک قبل بتقول خوارن من نري او بيشي خا اكس او اكس انجليزي دي مك خيه ومبولو هيني تيباكر ومتحشته ودواده هل بس تاخي بنجامين بو ازغومانتي كم شغال قامبي بقاع وادسي يعني قامبي بقاع از ورغيري عسكري پرورده حواله عسكري بوميني دوی قامبي دوی شغال هل بس تاخي نویسی بتیپن لاتینی باشه ما مست راستیجی امی هین بحثا کرده جیانه تی او دولمند بکن ام خوازن آنا وساته هلبسته که جوان هلبسته نخواهد مره بینی سر زمان جه تماشاوانی مره بله از اینها رومانه که منی هلبستی هی بلکه تشتکی جدایه جی مو برنگ رومانی نویسیه ناوی رومانا من از ریوی بو از ریوی هیویه بو جاره که کچک جپیرگی من وهات گوت من هینی وینه سازیه بک من گوت از نویرم بترسم تدناو رنگا دوندا بک گوت رنگ چنه مگوتشتن هنه دوی تاریا مدنه چاوی توان نابینن او دجمنی منو تنه گریا وجبا من مشیا من ریا خو بردوام کر از پیرگی حواله کی هاتم بخچوکه کل پیابو مبان کره هو حوالو تلو چه دیگری گو از پیله باید دمید دم سرهف هات گل من بخچکا خو وکر پیله باید دمه هن سور هن سپی هن زر پیش مکرن دناف ده هن پینوسیش کستی هبون گوت ما او نه پینوسی تنه من گوت پینوسی من پرن هن سورن جبو روژن زورن هن سپینه بهلمن هن کسکن نامین اوینه پیدنویسم هنجي رشن مينا رنجي ستمينه من نفيسي ومن شكاندن چكو بينوسي منجي مينا سري من ارزان بو مشكاندن تشتكي من جدلي من بيفا نما از ويجي بريا خوي دبن سري خده ود شيرم از چقاسي ميرم وي آزادي احجفر دست بي بكه دخ ساكينه اهل وروي بمره خوين خماوا بينوسا ديروكيه خاما زيرين جي بيچكا هندوره بنينو كان لسر هيمان بكولن ولا توا جي خلكي خوشتر باشه گلك سپاس راسيج گلك خوش هاتيه نفساندن بس هدما تدبيجي مام سمرو خدك او خيالن كو بيفن تدبيجي راسيج واتاكي پرمزند ده باشه ما مست یک جان هلبسوانه کی یانجی ویجوانه کی وسا کور و دولمن درد کبن جی کسان باندور دبن مرفت کانه ببیجه ماموسا آرشک جی که باندور بو جوان هلبسوانی می کلاسیک باندور بو یانجی تایبت مدیا مالبات بریا ته بو دست به هلبستو و خواندن زمانی کردی کرو بو براستی دست پیکا باندور جی باوی منه و دایی کامل باوی مو دایی کامل جی بچوکانی دست یکی بتنه بوم شب زمستان جمر باوی من بسترانه درواز دکر و دایی کامل به چیروکا درواز دکر کرته چیروکا چیروانوک يعني او وقت به گاليري بو چیروک گاليري بو او باندور لمكر وبابي من هاند دا من يعني بيشجريا مد دا دغو هر زمانك انسانك مروفك ويكرج از قالك زمانه جي هين ببن وفي دا يمدي جو سودا وان زمانه هي جبرجو از چاند وجه كردي دكار دكم جبوجو بندسته وچاندا نيارن تبلي بويه دوی از زمانی واجی زانبم جبو از نما في خوب بدمان لا ایوان بخون يعني افبان دوراننا المهاتن لي براسيس ببيجم تدريس خوندواني عربي بومجي من وجه عربي جي قال لك خوند البسوان عربي جي مخوندن اي كردي جي جبابه طاهري همداني وملاي جزيري واحمد خاني وفقي طيرا وحياه بقي جگر خوين وحتى حاجي جندي وتدي يعني براستي جي مقيش تقدر خوندنه لي اما وك يعني وك رفتارك القل من هي از دبيجم جرك كسي هالبسوان تجاري هالبستن كسي ديتير دسجار نخوي نجبو بي باندور نبي ودزيتش نبجبر از قال لك دزيد ناف هالبستن هالبسوان مي انا دبي يعني اجا جبولو مخنديه من افروكي والناس كرنا ازكارم لي كولينا جي سرچيكم لي يعني تبكنك ما زمانك چاندك يعني باندورا مرب هفدو باندور دبي يعني اللي نا استا جو بقي استا جي قرتني
يعني وقت دزيه يعني جانا بحمدي من لهلبستني متى بشتم بداويتي كلمة نريق وباندورا هلبستك عربي المهاتي يعني وك يعني بريكك عربي عربي وك بريكك هلبسوانك عربي قلت له فيدا اسباب من ناس كير وباندور المهاتي يعني مجاكي وخندبو مقولتي بختي من وك اردي هور رجيا نافستريا دروجك باكي برغور بخاصك لقريا من نريقو يكي عربي سوداني أفهل بستاي قلتي إن حظي كدقيق فوق شوك نثروه ثم قالوا لحفاة يوم الريح نجمعه يعني من الريق باندور أف مالك لنافر بس أمر درباس ببو متجي داني باندورا عربي ورقر جهاتي باشا ما مسا أرشك تتقاني بو حمو هستن خواه دوان هلبستن كنت آنينا سر زمان نویسان بو آنی با سر زمان حمو هستن وصاد مجيه تدا ديگيان تدا بيگو من تشت قالك تشت وندا جدبن وقالك تشت دبيردان كده ذاكرة ده وندا دبن يعني حتى تبيرا مرة هلبست جبر بيلن يعني وسروشة وكوحيك يعني شوا دبن جرنا بشبه جرنا بروية جرنا ده آرامية ده جرنا كفراته وإسكنجو آزاران ده عذابات ده يعني براستيجي دماغي نديار أو كسي دبي كازي هلبستك لسر فلان شيء دي شيكم يا هلبستك فلان كسر شيكم قبي باندور نبو به هلبست نتشيكرني هلبست بيله وسروش يعني بهرمندية يعني ويا شلو دبن قال لك تشتو وندابون يعني او كيفرات هاي وهستي من جدس بيكا جيانا مدتار وجائرو هلبستي من تيري نكرني يعني براستي بو ترجم من بيسين تيري نكرني بيرتنجي من خواطر يعني خاطر جيانا او جي تيري نكرني لي تشتي قشتي يعني جرينجيه از بيتر دم يعني دنبيسي قدر اللي كولين الزمان وجا وديروكي جبولو از قالكي شخورناك دردجي كي از هناك هلبستي من يعني هستي من تيرا هلبستي من نكرن يعني جبر ديروكا كونداب وجاي كونداب وشاندا كونداب براستيجي كفاك مريفا جيم بك يعني قال لك سنه كيمن دناب جواكا مدى لي مرا هول ددك ومريفا جيم بك يعني جبر درفت هاتي يعني ام جي يشتنا استك تيجشتني ام ما كسن هوفن ينيارن رجيم ينيارن نابن لما تكرن قاعد يكرن كرد يعني نكرد كرد يعني يعني قريتشي قاعد يكرن إلك عربي قاعد يكرن يعني نما جوي أصدر كتنا إجا أف براستيجي دواري وجيدة كلا خي هنيك دكيم جبولو ودا دانا درزاد وعنايا ده وخندكاري مش سربنش حزر كتشو خورت رشيبونه إجا جبولو حكي أفاياجي كلام هنيك دكي يعني أو خندكارن راستيجي شاگردن كل جمتا دخاندن او گلکی شانسی لینک و کسی که وقتی تا دولمند ما مستینوانه مامسا آرشک یکش تایبت مدین هلبستوان اوک و دما هلبست خود نویسینن دخوازن به تنی بمینن یانجی بچن بر خوازای کی رونن یانجی دکانن دناوا ام بجن گشتادانه کی هوایی دجی بنویسینن یکش تایبت مدین تا دما کو هلبستان دنویسینی تو دخوازی بتنی بمینی کلک تا خوازای که جيانا مد كيفرات يردرباس بدروجي دي يعني دوازده كفل دستي مدبون ومكاري بدستا دكر لي كرنا خانيام دكر يعني خيدانك مدشو يك دهات از دهات مزدوستيام ايواري مشيف دخار واز رازام بيتري هلبست من بريا رازان بالحفه دهات نبيرام يعني هلبست بيتر يعني دبن الحفه دهات نبيرام يعني بريا رازان قبا او بهنيكا خلماشيه يعني قبا مرغايز دبه انجي روج ناجي هن جارانجي از نخوش بوم ايش نتين مري يعني دوان دمي نخوشيه دي قبا اسبالداي بوم دهاتن بيرامي جارنا جي جبر از كردستان قالكي قريام الحرشار برشا تقريبا يعني قبل شو ناف بخزايا كردستان تشاي ونوال ودشتي ويجي مدنيسي واز شوانتيا بازي ديكم بازي مجي هي براسي للشوليجي دفترها بنوسان بريكا مديز قال لك بيرتين حتى انا باشا باشا ما مستعم هل بس كي دي صاد خوازن جدا جتاي خوش وقوتن انت الدولة من قدار بكذا از دبيجيم ولاتو دلي من ده برين فبونا وكليفن قالن كل وان خيادي كتامريني وحر برين كيرترن جوان شم ونوالي تا جبرقو اف برين دو ذاتنا هي ولاتو من شقاسي غمجينيا وخفشارت
هر کی ماسی من دل خود بهارت بزانان را گه نزانان کیفرات دگود بجی بجنگو کیفراتو دز بونه شیر چجن چمیر نکارم وی بازی بگو هیرم نچارم کیر لهستی جدست وان برین دارم به هیوی ما تزوب دل شواتو چکو من خست به هیوی گش بدم لدست کولا از بوم بنی بیسدم من جه نما لاشتجی پیجو کلم چاول ریمه تو آزاد بی ولاتو سپاس برای ما مساعدشان برکو ام خاطر خوش ویجی پیروز بخوازن و برای خو بدن مالا تا پرتوخانه تا از وی پرسشته بکم دبکو جانا وسا مرو جانا متماید بینه قالوا هاجر یک شتا پرس بکه قال سینما عمود ايش بوتت چوات هي تو کی کردکی پرور و اوقاس ايش و ازارا برینه کجبو قال کرد بو سینما عموده به تایبر جبو ته چوات هي جبو ما سینما عمود تبقو بريام بو لي تبولوجي بشتي ما ايش و ازاري بهيستن وبلاتا ومجارة مناسكر يعني اوایات لیمورک الرش لعنیا دیروکیه و چاوا نیار دو خوازن کم کجیان بسری گلی بندس و گلی کرد بینگ او گلی آشتی خواز يعني براستی نفشك اما استم دوید فکرم نفشك جا عمود سیست کز نه هندکه و دوی چاقید دبری 65 سالاده نفشك جا عمود چو انا او نفشانا يعني و دور 1500 مالبات لعمود زیده بکرنا و گجی خواندوان بون و اندازیار و زانیار و دكتور وبجيش كجي شبوانا يعني أفيا حتى باندوري لشارنوسي جواكا دكين لقدر أوان دكين أري والله براسيجي باركي جرانه براسيجي از حرقتهم هين واي أو پرده أو شاشاوي الفيديو دنيا ويليه از دبينم هين بانجا رحمتي علي يقول تي بيرا مجا ودست جيكري وسري جيكري لسر عربو كي دبرين جاميش بو خلبين واجب دو ناس بكن پرچه بلا ولا براشتي دغورن كذبه براشتي براستی باندوره که گل کی خویه باشه راست جی ولی ما مسمی انا بری خو بدن پردخانه تا عمل ویده کی خلق خو بردوام بکن همه به هبره بری خو بدن مالا ما مستا و جهه کو پرتوکن خو پینوس خو هم جه هلبست خو دی نویسینه لی تماشا بکن ولی تماشاوان هجا ام هاتن مالا ما مستا ارشک کودوی مالی د زیدی 30 سال جیان کریه اب اوده کو ام تدنه اوده گلک چیروک هر جیه کو تده چیروکه کی وهیه برهمک هاتیه نفساندن هلبست هاتیه نفساندن پرتوخانه که گله که دولمند الجماع مستحیه مخصوص که امجبو تماشاوانی مجی به دیار کردن به چاوا دکارن بود ناوا زور و زحمتی که اب پرتوکن کو زمانی کردی دمک کو زمانی کردی لروجاوی کردستان قد خبو ندهشتن کو نه پرتوک نه زمانی کردی نه جی کوواره که کردی لهرمن کردی بین بلاف کردن لی ماموسا آرشک تبی زور زحمتی ها هیجی دکانو با کو پرتوخانه که گله کی دولمند کو پرانی آوی چیرو کو رومان و دیرو کو زمان هاتن نفساندن جمع بپاریزه باشه ماموسا آرشک از خوازم بیا که بیجه اب پرتوخانه تا تشکنگی ده بیجن تا آمده کرو اب پرتوکن گله کی دولمند جمع تا هاتن پیدا کردن پرتوکا جزود هناك جي سال حشتي يكيد القرمة هنا وهدي تدي قبل ما دو زمان ولا كورينا والجدرة تقريا مش خور بيدا كرين يعني برا مدان السر هبدو بريا دور حفظ الصلاة من بشايات شكل برتوك خانة خو بريا نحصل جيم أفشك. يعني تدبيج ده من سال حيشتي ده برهم هنك برتوك جنبه. وده من ما مستنى وصل زحمة بو أصلاً جي هبون كود برتوك كي زمان كودين معلم. ناس بقريام. لبرتوك خانين سوري قال كي زور بنجر ناس تشوم شامية تدي بايتخت وهنا كيلو باش بخكرينها بو يعني. هنا كي كرد جينا داخل دجي شاب خانة ده وشاخاني وان داخل يعني خبتي براستي متشتن جوان دریاوار پیدا کردن و از چون بیرودی مگلکتانی جنانی مگلکتانی در باسکرنا وان پرتوکان جبو هریمن ما صب پرتوکن بکردین اصلا کی زور زحمتی بود یعنی مبرنگ قاچاقی تانین جرناجه از دیگه مقامشلو میناک از دریه آخر بهات معامد از دریه زفترنی کاری بهات ما یعنی با عربان المكري دي كده دریه آخر دادم گند ولقال لك باجرة ولا يعني مجيكي دي
و دو هز جی کی یعنی پرتوکن گاوا گوش بیرود یان ور جانا سیما ترباس بو حیاتی هر بدی ما قال لك زحمتي دي لید انجام داد پروتوخانه که گله که دولمن انا تشنو جرين هناك اللي قال من وك واحد حاجي جنديوان صالح حزار نسوي تشتكي يعني ديرو الجم تا گله که گران بهانه ماموستا کده که دایا انا لبام جنجینه زنگاریه يعني دستی من تجار جنا راسته باشه هر هیوینا کو راستیج ام خوازن هر مالک کردا وسا پروتوخانه که مال سامان من هر بس ابلر راسته راسته مرو پر بحث کنیم خوشی دمام سریکانی در کتن اشتاکم بخوره در خستنی پرتغال کی دولمن باشه ما من از هاتم اودات نهیری راستیجی اودکی نتنی پرتغالی هن اسپاس نامه له گلک تشن وسا چاندن مته ده هن اف چیرو کانفن هل بس اسپاس نامان چاوان ما اف چخوا سازی و دزگه اسپاسیته رومتنامه دانته جبو خوات انتي زمان بيجو ما جبري فاناجي هنا ابي يقولوا برشام يعني فرنسكرين من مقوت ده حشتوش شاده من كورس زمان كردي فكر وزور زحمتي كنت باجر دكتور عمودي ما داقرت المتير كر يعني حتى جمعه جا ان بارتي ما هبون يعني ان دزقه هبون ان سازيه هبون ان كمل هبون وان سباسنامه هناك بري بشورش همان هناك جي يعني وهناك جي دما في شورش ده وك افايا ميناك يكتيان مسكارن كرد سوريا بري يعني بيستو يكيد دان اويا سال 2011 2012 دبون يعني سازيا زمان كردي سباسنامه اويا بريا شورشي اويا بارتيا وحده جد قلت كتير الوحده الناس كي مدرس دروان افجي يقولوا يعني اجا وحده يكا بارتي يكا وحده يا شهيد هر كور برتخانه جي يا افجي هر كل يعني زاني ابا كينغاي ابايا بيشانغا شهيد هر كل قوا تشبو سالك از ميواني ويني شهنازيه بوم يعني ابايا دياري مكرنه اوادن جي شكو قبل رقاي هفته روشنبیری لسرمنای جزیری واندن رقم رکوبانی وان اویا دسته چنده آگشتی آب کروجرت سوریه دیاری مکرنه دنی بعربیه باشه مامسا دیزیا پرتوکا حلاله یا نه حلاله گلک وصاد بیجه والله ایم بخو گوام چون پیشانگه گوام چون پیشانگه مجوان دیتن خندکاری می ازانینگه وان دگوما مست ادلیمت پرتوک نهان و بهانه مدگو بدز از رید دمو بدز دزیا زانین خلکی دیروگا که بنارده زانستی زانیاریا ما گیش دزینه که بنتوری ما چاندا ما گیش دزینه مالسر پرتوک که ما یعنی پینوس و لیموس و پرتوک هم بچه رنگی پیدا بکن باشه یعنی باشه ام وقت اکیب شایسته حلال یعنی ام وقت اکیب برنامه کو ام در که من پرتوک بخار ببین جینا فرس کرده باشه جبر فن کنه راست ما مثلا دنا وام پرتوکان ده گلک برهمی تجی متیره دیتن ام بخوازن وی که تماشاوان رو بیسم حتی نه چخواست برهمی تا یه چاپ کری هنه من دور 3000 پرتوک بپنج زمانه خوندنه بپنج زمانه بزن جبر همه من جی گشتک بکردینه كردينه 32 پرتوک من بکردینه بیسینه 6 جه هلبستن 6 هلبستن و ایدن گش لیکولینن ای وجهینه ای زمانزانینه ای بیوناسیینه فرهنگن دیروکن تناس که دیروکا وجه دیروکا زمانه و گش بفی رنگین يعني 11 هاتنه چاپ کرن وين 21 دست نویسن ماله او این هاتین چاپ کرن جه دزگه که تینا چاپ کرن یان جدا یک جه بریا از دبیجم 2005 بو من یک چاپ کر زارو زمان ری زمانی بو زارو زمان من چاپ کر یک جه بو پشتی ساله که یعنی كيس خود شاب ذكر يعني وبدزي ومتشاد لبناني وقاچاقي براسيش تربج يعني نجي ابا جرستا وكرنا زمان كردي استا يكي يعني او رفا يكي او يا بشابخانين تايبت ادمانات بدزي متشاب كرن يعني دبير شو قدامك شاب كرنا برتوكي من ما سكني حتى في شورش دسبيكر من عربك مهب ومفروض وما فرهنگا خو چلنگ vay havane çap kir فرهنگا چلنگ من çap kir pensid برنامج نسخه مجید در خست چاپ کردن مبلغ کردن لگل اف فرهنگ سالن چه بو مامسات بحثی کرد سال 2019 ده
گلو یک سازی یک تونه بو ما مستوى سالی دبیر ایجا دسته می چنده به هیچ رابو اف چاپا نوجن ابو چاپا صفر اف چاپا یکی جوان درخستیانی او همان یکی یان جدا نه هنکی من لیزه دکی برفرهتر کری براستیجی یکتیا می روشنبیرین هرم الجزیره جی پرتوکا منی زار زیرین زار زمانیه ویا باشه یکی وان چاپ کرد پیشانگاه پیشیده آهرب بود آیه کمینده هات پیشان کردن از باور دکم زاری زیرین ندورده دنا پرتوکان دنا پرتوکان باشه وینی دوا برگیر دوا اوه افجی دسته چنده آبا کرو جلات سوریه چاپ کرد نه جزیره یعنی دپیرجی افجی دسته چنده چاپ کریه اویا آبجین کردی اولا زردشتیه یعنی خلکی دو کرده بچند آبجی نویسیه بحفت آبجی بریا مسلمانیه نویسینه و مسلمانیه دیجی بچارج بری اوا آرامی عربی با آکریلی نویسینه و با ارمنی نویسینه و دپیرجی اوا لاتینی نویسینه و از باردکم زند اوستا بخوشی به تیپن جدا هات تیپن زند اوستایی اوستایی تیپن اوستایی افجی وجیا کردی هزار دان هفو نرخاندن هزار و پله افجی مجبو وک ربازه کش بود دبستان انش بود زنی گهیم آمده از پرتوکا ویژه دقیق بودن بگشتیجی یعنی او ویژه کردی تیرا بحثید کن خواتن ویژه آدمنار آدموکی و آنویسکی گشته اصلی رنگی که گله که خوش تداعی پرتوکه اوجی دسته چنده پروی مگیش آمده دکرن و تبغ قالکی ویانی و وان چاپ دکرن باشه ما مست هنگا ایگو اف غلاف قاب جمرچه دکرجی اول کی ما بو دبستان نبی عبدالوهاب رجب جامع ویجین قاب جمرچه او قابن پرانی پرتوکه انت تو پیشنهاد دکی یان او کسی کو تو پیشنهاد کنه باشه ما مست ازویه که بیجم او برهم و هلبست انت یه گله که دولمند حتی ها تدای هنرمند کیه استرانه کی بیجه هلبست می گله کسترانه یعنی بریا 35 ساله ده او کامیران حساری و حاجی فسیح بون دستران یعنی هلبسني ما وقال لك هلبستوانا جانا هلبسني ما دي تبون بشي انترنت شي بون دي تبون دنيفيسي من زاني منا بواجي شي ايوه دبرن يعني سربست بون فيدا يك نبي مزهر سعيده سورانه بشمرغايه سورانه باشوري كردستاني سليمانيه جلهولير رودني اواجي يعني افسركي بشمرغايه اويا جمو خستن دستپیکا به شورش دا آزادیش مخست و رابوم اودای و جا دور پازه شازده استرانه گلک استرانات نگوتن یعنی من بری تنبوری جدید دا یعنی من آواز زیر داتانی و مدرسه باش کریه تنبور جه باشه ما مسته هلبسته کشته تماشاوانی مرد بیجی بله از یولو هلبسته که شیورنگی اوینی بیجی دبی گل دستری لسر شاغی آنجی دکه دیلانه کته او بهار رنگین جرتینا جیانه اوین دارک لدوریه جبیر دکه ویجانه بدیتنا یارا شیرین بوی بیر و رامانه جوینک روشنبیری بو سترک لیبو میوانه مینا کلیل کیم بهاره او جیا کردستانه خوندوانه برومت زارخوش خوش روانه تو هنگایا دلی من ما تو بهایا جیهانه دلال بو تا روژا تو دی تا آوه دف زمانه تروشک تماشا کری ماهین تا دل خزانه زو بکه جهلینا دلی کو تجیر خدانه و جشتر نمیش بکه شب و روش بوی قربانه روگه وزه پربدوه اری رنده جوانه آوه وگرین جوکن تی هیدانا خورستانه خودور مکش دلگونه وینا وش بریمانه مینا زاروکو دیتیجی بگدل دل ببانه زمانه من هودی کاره ببیجه پسندانه بترسم که از دریش کم چما گوتن ارزانه هر بی گله که خوشه ما مثل ارشکته مرود کانه ببیجه حتی ها به چند جورین هلبستان تا کانو با هلبستن خو هستی خو بانیان سر زمان ما هلبستن شورشگری گوتنه و حالت پارێزی و دەربارێن وەلێ هەلبەستن گلی و گازنە هەلبەستن من گوتنە ڕەخنەیی گەلک لەسەر کێماسی و شاشی و چەوتیان دناو جوواکێ دێ و دهن دەڤەرێن مەدە گۆچێ دەبوونجی کردن و حتەنا بێتر ئەز ناس بوون بە هەلبەستێن ڕەخنەیی یعنی ناس کرد ئەمە جورەی ئەڤینیژی
gelek nivîzînî yani evîniya kwîr jî yani cureyên li ser xwezaya welêt û girêdana wê bi bindestiya gelê Kurd ve min nivîsîn weka avdarê tu hat rewşa miha û gula sor û te nas kir yani helbest newrolojî bi gelek cureyan nivîsîn rastî yani helbestên me tu karî bêjî epîk û lîrîk û dîdaktîk û destaneyî û yani bîmana wek bê dramatîk û felsefî û pastoral û dişedan yani Başa mamoste ez dixwazim vê yekê pirs bikim bi taybet mijarên gelekê giring in dinêrîn hate te wekî helbestvanekî û nivîskarekî lê kulvanekî zimanê Kurdî Kurd heta çixwas astî wêjeya Kurdî ji xwe re kirine xeme û xwedî lê derdikevin bi rastî ji ber Kurd bin dest bûn û rejîmên serdest jî bi rastî gelekî rê nedidan zor zehmetî derdixistin gelek civaka Kurd li her çertevera perîşan bû timî lê hinek berxwedêr hebûn kesên wêjevan di her çarperça de dibin bandora setem û zora wan û dibin bandora çanda wan de jî hewldanên kevin kirine jî kevin de jî ta roja ana heger gimere bibêje bi rastî jî bêtir wêjeya me hatî parastin bi şêweyê devokî kiştî ana lê qonaxên nivîskî jî divê demê di piştî dema sedema avista û vir de qonaxên setem û zoriyê hatin lê piştî di warê olî de hinek oldarê me çêbûn rewşên gelekî xweşik rolê gelek xweşik wan rewşadilîstin û bûn bingeh yanî lê divê serdema vê daviyê di bi rastî û bi taybet ez vêne ne pesindeke yanî divê şoreşa Rojava de derfet û derîve çêbûn em dikarin bêjin Rojavayê Kurdistanê beşê Rojava xwe gîhand beşên bakur û başûr jî di alî pêşketinê ji ber hin derfet û derîve ji wan re beriya Başa mamoste rastî jî gelek pirsê mehîn mane rastî jî kesekê wekî te dewlemend e mirov çixwasî bikar be kurahiya jiyana te ya wêje û dewlemendî nas bike gelekî hêja ye hevalê min dibêjin dem qediyayê gotinekê te dawî ye ku wekî helbestvanekî bi Amûdê ve helbestek minî Kurd heyze ez ê wê bihêl ez ê xatirê xwe ji temaşevana bixwazim û em ê wê helbesta te jî dawî bikin gelo ji bona te hemû Kurdistan Amûdê ye yan jî Amûdê wisa cuda ye ji bo te Amûdê numuneya biçûk e ji Kurdistanê yani Kurdistana berfireh ji her bajarekî xwe tê avakirin yani her bajara Kurdistanê ew hestê Kurdistanê baş e gelek spas mamoste spas ji bo te te dema xwe îro me re veqetanim gelekî kêfxweş bûn gelek spas belê temaşevanê me em li vê rekê gihin dawiya xeleka xwe ye îro xelekekî gelekî dewlemend bû rastî jî helbestvan û wêjevanekî gelekî navdar mamoste Arşek Baravî bû me hêvî dikir ku rastî jî hinekî kurtejiyaneke wî ya xebatên wêjeyî bare parve bikin em ê xeleka xwe li vê rekê dawî dikin em ê bi helbestekê wî xatir cewab bixwazin Amûdê min disoje min dikoje min sor dike û min dilorîne ez ji tu kesî re nebûm kole lê bi hişta Amûdê keseran di dilê min de dikole û min jê re dikukole nebêjin dîne na bibêjin dîne spas